السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ دوستو، اے ٹرالی کلٹی تھئی ہے اپݨا سرکی تے۔ سرکی چ لوڈ کیتی ویندی ہے کٹ، تے ہک ٹائر پنچر ہس۔ اے ڈرائیور تھوڑا ہائی سپیڈ تے جاندس۔ ڈرائیور صاحب، ڈرائیور صاحب، ݙیو، پکڑا، پکڑا ڈرائیور کوں۔ ٹھیک ہے، اوئے ٻالیں کوں مریندا ون۔ اے ڈرائیور دی غفلت کنوں تھئے سی کم۔ ڈرائیور بھڄ ڳئے۔ تے بچ بچاؤ تھی ڳئے۔ اے سی اوندا کلینڈر ہے۔ اے کلینڈر ہے؟ ہاں، اے کلینڈر ہے۔ ݙیکھو، اے ماشاءاللہ ٻیا نقصان کائنی تھیا، بچ ڳئے۔ اللہ بچا کے۔ ٹائر کیڑھا پنچر آ؟ اے ٻاہرلا پنچر آ سی۔ اے ٻاہرلا؟ جی ہاں سی۔ اچھا، خیال کر، اندر وڑیا پئے ڈرائیور۔ اے ڈرائیور تھا۔ اللہ دا بندہ نقصان کرا سٹے سارا بس۔ اچھا۔ ہاں، کیا کروں؟ اے سرکی پمپ تے کھڑوں سی، بالکل اے سرکی پمپ تے۔ ٹریکٹر والا وی نقصان تھی ڳیا، ٹریکٹر والا بچ ڳئے۔ ٹریکٹر والا ݙیکھو ماڈی گارڈ ڈنگا تے ڳئے، اتوں آپ ٹریکٹر تے بالکل نہیں۔ اے گھر ونڄ تے ہݨ خرید کریسن۔ بچ ڳئے ہو؟ ہاں، اساں بچ ڳئے ہوں۔ تساں نہ خرید کرو۔ تساں خرید نہ کرو۔ کیتے کرو، حیا والا کم کیتا کرو۔ جو کم کرے نقصان کرے۔ ڈرائیور دا اصول ہوندا جو بندہ پہلے لو اچ، مثال تے ݙوجھے لو اچ دھکے اے شرم نہیں ہوندی جو اے جیڑھا کھتان لا رکھے وے۔ اے اتھے کرنا۔ ہاں۔ اے جیڑھا ڈرائیور ہے نا ثقلین عباس، ہاں۔ سمجھی پرہار، اے جیڑھا نا جتھاں اوکھی جا ہووے، اتھاں ݙوجھا ہائی لیندے۔ لوک لیندے پہلا چوتھا لو، تریجھا لو، اے چوتھے ہائی اچ گݙی چلیندے۔ اے ابا، اے ڈرائیور ہائی ہے۔ ہاں، ڈرائیور ہائی۔ اے ڈرائیور ہائی ہے۔ پیو ماں کوں ہدایت ݙیو جو بندے دا پتر بڑا ہووے۔ اے ہدایت نہیں، اللہ ہدایت ݙیوے، باقی بندے دی ہدایت تے نہیں ہوندا۔ اے بھائی، جیڑھے سڑک تے چلاوے نا، اے نہیں، 75 دی معیار چاہیے نا۔ 85 دی۔ آ کے تیرے کو اے ٹریکٹر تے ماڈی گارڈ بالکل ڈنگا تھیا ڳئے۔ وے ݙے ٻاہر نکل آ، وے ٻاہر نکل آ، وے اتوں ٹرالی نہ آ پووی ہے، ٻاہر نکل آ اینکوں۔ اے ایہو ڈرائیور سی، ݙیکھو ایندی جان ہی ݙیکھو، ݙند پٹیندا ݙیکھو۔ ٹھیک ہے، ایہو ڈرائیور ہے۔ کیا وے، کیویں تے؟ اے سئیں، آپے آپ چوی ڳیا۔ آپے آپ کی چوی ڳئی، ٻیا ٹرالی ٹپدیاں کھڑے، ٻیا نہیں چوی، نہیں چوی ڳئی ہے۔ اے ٹرالی ٹائر پنچر آ۔ اچھا، ٹائر پنچر آ، ایں آکھنا۔ تیری سپیڈ چوکھی، 40 دی ہے، 50 دی ہے؟ 10 دی سپیڈ ہے، 10 دی سپیڈ ٹریکٹر ٹلدے۔ گھنو، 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 بارش تھئی کھڑی ہے، بارش تھئی کھڑی ہے، ہمت کرو۔ ہمت کرو، ہمت کرو۔ کیا کرنا بھائی؟ ٹٹے ویسن، خیر ہے۔ نہ کر یار۔ کھلے پن۔ اوئے، اوئے، ہتھوں خراب کریسیں۔ او ݙیکھ۔ اوئے، ترٹ ویسی، ترٹ ویسی، خیر ہے۔ اوئے، اینکوں مال کوں ٻاہر چھکو، ایݙے چھکو۔ اوئے، اینکوں خالی کرو، اینکوں خالی کرو، اینکوں اورلا پاسا خالی کرو۔